ምን ነው ኮሎኔል? ሁሉም ነገር ተደምሮ ምርጫ አብኝ እዚያቱ ዞን መደባለውም ተላኮኝ ከምዚ አይነት አካይዳ አይጥቆምኝ ከምዚ አይነት ስራ ሰርየሙ አይፈልጥኝ ባህደ ጊዜ ክልተ ሰለስተ አይቆጥርም ናይቦምም ፍንዳታም አይጎብርም ዝሆነ ስራ ይካይድለው ማለት ግን እንታይ አይነት ስራ እዚዝ ገብሮ ዘሎ መሸፈን ከኮን ዝክል ቲዮሪ ንህና ዘይበጻህናይ ሓደ ኣብ ስራ ይሰሩ ሲና በልኩ በእንዴ መላእክት ለሚነዝረው እኮ ሀደንስ በጃሃትኩ ማይጥተሩ ዝደለው መከብሪ አጅሱ ጀርና እንራላላ ፈኒና ማለት እሺ ረባኩን ስዋ እሺ ለፍ ለምሱት ወይ እዚ ፍትካ ዘሎ ትሬ ዘለካ ንሱ ሒዞ ዘሎ ብረት ልካ ወደሶ ወደካ እናዘ ትሬ በጃሃት በጃሃትኩ ማይጥተሉ በጃ ስትራፍ ነው ነገር በቅዱስ ገብሪኤል ላይ ተጥቶ ተጣሳድብል ሶይ ካፈል ወይኔ ስማ ላፍታ ገንዘብ በሐሳብ ከንከይና አው ሀዘ ለና ገንዘብ ትበናያ አረ ቁልፍ መሳየነ ቁልፍ መሳየነ ወዳት ፎቶ ዲሃ አረ ህይወቴ አልፈልም ወዳት ፎቶ ተሆንካ እት መፍትህ ሐምዳሽ በናት አትምጾ በቃ ክርስቲያን ደሪኩ ሱባ ልምሱስ ዘራባይ ዘብዘ አልማዝ ገዛው ዳተ ተረ አልማዝ ቦቱ ቦ ለአንድ አንተ ረዴ ካሉ እጨፈት ሰሚ አላ እዘን ብለካ ተዘጌርካ ማአኸን ወደኻን ካይረኩ እባከቹ እጨፈት እንተም ሶትና ገዛ ካለው ሰበት ሀውት ወይ እጨፈት ገም አዲ ምረጽ ሰማህላ ካላ እንተም ሶትና ቦምባ ዘሪ ተመስሎ ማውስ ተንቸል ካለው سويت خاطر الوالد حد يوم رزق بالقلب فتح خطك اسمع احنا عبد الله نازل في النوار حد خمسين انت مفتح ابي يالو انا فتح خطك مفتح بس هي من بلا زلمه بس انا سويت خاطر ويلك هذا دانس دول ايش هلو المازي متكباشني اي دناني دناني هل تسبت بومبا زري شذك ثاني متي مولم اشي اي دناني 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 المجد هل غادي تعرف اشي زتنا قبل زين صباح صار صحنا ودينا نوت حقز خالصني زي اطيعها حقز يلا سبكس انت دي عاد ماشي لا فتح ما تقطع لا بدون
سرع لنياس كفتر جي ساعات كهفتي كلني انت تلبل كفت انا هلا فهمش كفت بلاك الله كفت زيوم كنت هذوني لا توم تجد سكا سرع الله كفت جماعة انا خفتو دعام بحلف ناس هم تحتاج انت تلبل انت دم كفت በጣም ቆንጆ እ እባክሽ ቁጭ ብለን ከነለለ ቁጥር ቴሌፎን ከተብኝ ያንተ ታይካ ቴሌፎን ይብለኝ ተለኩን ግን ሀምና አንደውለኩ ምንም ችግር የለም የኔ ልስጥሽ ሮም ሳርቲም ካያመስ ለንታይዝ ሁሉ ገንዘብ እዚ ገንዘብ አይኮነን ወረቀት ደነገጥክ መሰለኝ ዳሃኔ አይተንቀጥ እዚ አቢ ባንክ ወንብሬታት እና ሰረቀ ነው እዚ አቢ ባንክ አዎ እኛ ያያለን አይታሰብ ሻምበል ዳራከ ጋብዘካ Thank you.
አቃ ሲት ወሰን ገልጠም እዚህ እንደዛ አክል ገንዘብ ወሰድ ከማ ያወልዳል ከበከም ጀመዘ ሐሳብ ዘ ለሰላይ ባክ ማናጀር ዳርሽ ነው ባሆኑ ባልፈልጥ ካልን አት ይተናል ኮርኔል ረዳ ሪቬንየረ እንደና አይልከ ዲዛረው ይፈልጥኝ ጭርቁ ድር ውስጥ ባንክ ገለና ሲ ገንዘብ ካበፈጫ ወሽ ነው ታፈንጫን ቆይ አይወሰድል ካዚ ትብለ ነበር حرام ትፈልጥ ወለት አምላክ ሀጊዝ ነበር ሁሉ መድባት ነው ቆይን ፈልጥ ሞኒር ታባሪ አምና አሁን ዘ ሀገዘት ነው መንግት ሀገዘ አምን ጓላና ታይብለኒ እዚ አዶርሲ አንጎልና ሆይንም ክሱር ነው ይሮ ወላ ጸላትና ሆኖ በትዘሎም ጅግነት ተወፋይነት አይ ሀቅ የዘቆረ ቢል እጅኻ ናይ ረዳ ደቂ መዝናዕት እንደለለና ረዳ ምልጌታን ጌትነትን በሐንሳ አንካር ጀሎም ንቅል መገጥረኽልና አለ ጽቡቅ ግን አበይ ጌትነት መኻዱ ስለዝኾነ ናይ ዝኹሉ ጽቡቅ ዝገበሮ ኣብ ገዝኡ ግብቻ ክግበር ሓሲቡሉ ስለዚ ብኣንካር ጀሎም ኢና ግን ቁርብ ክብላይ ትብልና ታሊኩ ከባድ እያ ግን ኣማራፂ ይብልና ነዞም ሰለስተ ክንረኽቦም ትኽእልና ኣብ ኣጥራ ካልእ እዋን ምስማዓት ሓለውቶም ወላሓንቲ ንገብሮ ናይ ንኽእል ኢና كم حسب تصبغتني قلنا تابوتا بخمية تحيز الله دكي ما تنعت خطة جير لها هو زلينا عمل وما تنعت جيرنا لها ولا تمدلواتك وتصافي فيه لين قلنا حلات صحيب كاير عمو تقامي اللي مبعلياتهم قبا تالي أصبار تقرلي منو هذا ناي شامبل ما ارك زلو وتادراو متاوقي هيزو كابت بانكي هذا سانطا مولو غانزب هيزو كوص اتماو زلو حلوا مرجا هيبونا شامبل ليك او سكونيك ماني نو واي بفطوم سكونيك ዋት ኮሎኔል ሙጌታ አንሳብን ለመጨረሻን ካተካይ ማን ይንሱ ሻምበሌ ነኝ ኦ ማይ ጋድ
ሓባሽ መለቱ ሰሪሩ ብግስ ኣሰንሰለት ዓመቱ ሻቢያ ኢንፎርሜሽን ረክብና አለ ቢኔ አድንፋስ መገድ ደሞ ወጥ መድገር ማለት ማለት ነው። ያት ያው ማለት ማዕድ ሰይደር ልክ ስድራክት መጻ ማየኔ ወላላ እንታ አባጀ ብርቱካን አባጀ ብርቱካን አመለይ ኮይንኒ ምዝፈታ ያሰበይት ዲያሆ ምትገር አይ እንደሱ ሳይሆን ዝምበል ወጃ ወንድ ከምት ግረጥራ ኮይ በፍቅር እና ሞት አፍቀረ ንግዴ ይዛረ አፋጀ ወርቶ ካለ ለዚህ ቁላ ሀገር ሴቶች ቆሞ አይነት ወንድ አይፈቱ
ተካይዶ ዝቆነና ስርሒታት ዋላኳ ንሕና ክሳራታት ሃለወና ኣብቲ ዓወት ላዕለዋ ኢድ ሒዝና ዝወፀና ንሕና ኢና ንደርጊ ስዒርና ጥራይ ዘይኮነ ኣብ ኪና ኢና። እዚ ድማ ስለ መሬትናን ህዝብናን ስለተቃለስና እዩ። ውፅኡ ኩሉ ግዜ ይንዋሕሕፅር ዕዋት እዩ። ንሕና ድማ ዓወት ናትና ምዃኑ ስለ ዝፈለጥናን ዝረጋገፅናን ኢና ንዕወት ዘለና። ከም ንዕወት ድማ ርጉፅ እዩ። ተሰው ብፆትና ኣብ ፍቅርናን ሂወትና ጥራይ ዘይኮነ ኣብ ስራሕና እውን ሃጓፍ ጎድፉልና። ሃጓፍ ኣለና ማለት ካብቲ ክንገብሮ ንክእል ተዓነቂፍና ማለት ኣይኮነ። ምክንያቱ ሓደ ናይ ክልተ ስለ ዝዓምን ሕጂ እውን ተዓፃፀፊ መንገዲ ክንቅፅሎ ኢና። ካልእ ናይ ከተማ ውዳቤን ምስራሕና ዝኸይድ ከም ፓምፍሌት ምዝርጋሕ፣ መፅኤታት ኣብ ሸቶ ዝቋዓሉ ቦታታት ምክፍፋል፣ ጃሱሳት ብዕቱ ምክትታል ምህና ምህንና ንፈድ ኢና ሓደ ወንበዴ ብናይ ኣድንፋስ መገዲ ተሃቢኡ ክከይድ ተቀትሉ እሱ ብቻ ደለ ዋና ነገሩ ብዙ ዶኩመንት ተታሒዝዎ እዩ። ኣወት ናትና እዩ ኣብ መጨረሻ ፕላንና ሰሪሑ ናይ ወንበዴታት ስራሕ ኣብቂ እዩ። ሂጅ ደሞ ከማይ ተሓጉሱ ከም ድላይኩም ስ ድሃር ሰለብረሽና ክምቁፅለ እዩ እኒድ ሙሉእ ሻዋዳ ድባን ኣሰራርሓን ክንጅምሮ ኢና። ኣሰራርሕና ድማ ከምቲ ቅድሚ ሕጂ ፅውፅኢ መፅናዕቲ ጌርና ነካይዶ ነበርና ከምኡ ይኸውን ዘለዎ እጂ ኩላህና ሃሎ ህወ ሰምዓካ ኣለኹ ቅፅል ትብለ ኣለኻ ሓደሓደ ትርዲእካ ደሓ ኒኻ ተዲኻ ኹንከ እንታይ ደኻ ኹንከ ንገረና ቦ ናይ ድሓንዲ ካ ብህዙ ዝደሊኻኒ
ذات مال زي قانا فت سميع كاريا هو سميع قد من مغارب نصر سفلق قانا قريلا هذا عمجو عرفت سميع الميدا هو زينا قدول قربين داني عم كتير من دو غيري ودي من مغان سيري باقوزكم تسخف اقنا تسند أبتعتي جيتنتن جيتان ماتي ألا جنك ساب كنت أحد غنياري أبتكيزا أربع دانكي رايز قبر زيلا يتا نيتا سنت كورس فتو كوادي ساوا موتو عزيزو مولو تايتو لالا يتا كود نيتا سنت نتدا تفتح أمها أوشتو عب حبريتان تلو أخوين كل نقر عب حرقيني أخو نيتا تكم زيلو فلتيها تسحش نسختكم دريهم تفولتو تراي سخط غلطي فكا حبروهم يخا كل نقراتك بحرقني هونتاتكم زلو فلو بس كبهو قنك اخي انت اخذ قبر تغل تسرح لا تفولت بنديهم ولا حتى قبر هاي كان شعب اللي نيه نير تزخون قل قل نقر قبر مفتل نير زخانه نزیه قبل کردی خب سرحت تبیل نزیه زخانه حدش حبریت هاتو لغه که برکه انت عينت ملك تيزي رايب بريوج استقوم الكود لمهنو زكوت كابينز قوم بديت تتهازي هيجي كتفوت وتولديهم تنش غزيه تهيبكمني
نزي كود زفوتو عبالات هبزي كنمز زي كمز عينت كود هاد هاد غزي نموفتو عشقاري ناتاتنا اكسبرتوش كيفوتو ويكولي مكنياتو نزي زي صحابن اتزكو بولو سبن ترايم فوتو زكود ناتنا اكسبرتوس كن كفوتو وكولي ديو كفوتو ني كولي تزي باتي هم مغن عينة تقرو مين مكنياتو نزي كود زي صحابن هاي الاكسبرت كوكو نكل قبض الله هجيم تو إذا كنت زين أجد إنك تتعب نيمو دا تتسونا أزور كتزي أيضا قاد كورنيل أتوم نز كود زفوتو أبلات أدي سبع مزول قبض الله هجيم تو هجي إذا كذا زباي كون هجي تلفون دولك بزت ركبة أيروبولاني تو كان هون ناتاتم فلي أيروبولاني تأززل أمون نفس كودس. Why؟ مسؤول نبرة سنة ذات محيطنا الله. تتعبتنا الله. فولات زغنا غيني جيب خلنا نحسب يا ولي ثاني ما نايت حزن هذا اللي واسنا دات كود ركوا ولا فتحوني مثلاً جن ملا البعض قال خرج دوز خلنا نجرات كل غيل حدا عكنا مزير سلاف ما أدري شو هالريقة بعد من زكوتك فتحز باركم قبر الله نقطة عم زلونا يا مسلم من البعد فتحنا أجن زي ما سكنا تات حدا كان يهون ما تطلعت إيش مقلب وحدي غير غني ولا خلا بس وانت حد زلنا خل هاي قلت لنا ثم قلت لنا سلزقته ولا حدا نقدر زي البر نقدر يعني بس كيف قاعد تفوتني أبصار حن تيجي كم كم زلا قل بزعل زابو داي نصاحة جنة عن هاي تري كاني بأخذ كم يمر أنا أتاك هنا جنة ما من قد برحت غل نمر وجه تعب جنز بدي وبخل نجرة تتبرد أي نايت مكحتين يا رمزي لك يترف كم زرقي وزي ولا حتى نجاز زرقي وزي ولا نفكر زرع دلا أما بمن قد كان ريل بمن قد دخل انتهى قبر قال كورنيل درجة هلا ولا تزعاس سيز مثل بيجت إن تقول لي تام فتوى يكون السبزي مستن سبيت انت راحيزه أبي تاين تايني يوزن لزلو سلزي كم استمع كود سنسن تاوى بقول جدا عيد التك أي ترى فيني بدو. هم يقول له هنا تات داش اللي حسن نعت غيد اللعبة للنمبر. واه. مل جيت بس ما رقفت إله. بس رحنا هنا مثلاً. مل جدا أنت حزوة تسرح. بس رح أنا حرق جني. شو لست قرأت يفكم قرنا قر مهازو. ترد يا كارلو. نسخة عند غاقفة كاترة يخونة تحت غاتاتل بمن قد دخان مرقيتا كنت أؤمن اللي تقول كونة تحت فتشخ تايدا
زغبرك تمزلي تكزي خبطت انت كنت قلت ما بيولت عليك ما يجرك ذا باري هتعلي النابة سخت حشيلة انت ما تأخذ زقرة دي زيكم كوين نبرات ولت انا كسر حسر قرفة انيرو مسرحي وزي برغتي مساكين زوم مرسيات كابز قرصوص جزية تفتيرو انتهي قبر جنتاي نبر اذا سنه كبيت صفات بخمي كانو صان خل نزت قفله كفل كانو زين ادلينا قداس تغينو نوك نكفتينا اذا كود كتفتحت غله زغنا سرك فتحي كلي اي فلاتن كن زلع على خيلام تيوم مغاب زعوانا نتا حساس بانا نفلتو زلو كن منالبات هاي تبلني رغصني هم كازربني انا غبيز كن سلو زلغا بتراجي قلت لها وين لا بحقك هذا تمداز لك يعني لساتن زيتك مع الاسلام تاعي احنا عم سوقتنا خفل من هالبا تفتحوها القصنيا زيكم قالوا اي زار والله نحن بانت تاع تخيل هاي كنا من هالبا زبهله بزنا يود بنا مصحف يسرحنا قصون تحق نقرب اذا نصحف كاين كودات كفتح عقل هذه عندها ثاني نقول كفتحوا دغلو قرا يمسلنا تودي أي مسلني كاي زاربني وزعبا زا قداي كابزن العلي تري زاربنا العيش قال اذا عطت الناس راح اسله زلو بون ما يعط نو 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 لينغو معنا خاص معنا نذا قداي قدامناك كنبلا هنكلالنا اذا سند نبرت ودنا نبرتنا هار يتصلا يخصني هيبلو برغط السند زبخ ندي مسوات زمت سندي بزخوني يكون ملكك خاطتي انك اتخلالو نزز تغفل مسواتك حلال انا رقصنيه بزرسي نمرلو كان دا شيطان اتيم نذكر زفته سكرخ بلاي اما انا قوم يزبدلو نساتهم زخوني يكون نغير كا غبر خلو كل وراي نغير ابن ابزع بازا بوداي زي تصقيدنا نسرح يزبدلو حقولو اذا سنه زخونه نغير كتمصلنا ايه لينغو انا كوريسه كم قدم يزلو غن نسون زياده اتكرو حبابكما ويني هذا أقول دائم سرعي كل أنا بغير كل حلاف ندمها لا تكير هرعي زكاة لأن حبري تغب قيتنات كبكا خفتني نويني كفتني تبالي كل ما افتحي عبيد قيتنات سلازلة بستقع لأن ما تنكم تسعي عبالي هرعي قالوا زيارة أتكره ابناء فسرح الله زلنا عقم عوافيرنا أبزا حصر جزي زا سنة زيا أبي إدنا تأتول لتقل من قد رغوبهم زعابي عمام قلنا بأخي اختبر سلزي خمنا كل جزي أسرع رحنا تنقل كي يسرع أخسال أسلي نجيت إنا تتنقو قلو زخونا سبو مخي قدر تراكي قلو Thank you.
هذي ترى عبيت سمو تكليك بعد إنه ويا هم تعطوا إيجي كن كاتا تلو تسنينا هواد سواني يوم بدي أتا تعلبي بس هوا اسمه رزلو ترى عبيت كات عليكم زرعة بن استجبت حبر يتعلم كندنا تسوي أزواج سواد استفعل عليه سواد غير سواد ودبو أنت أرنا كم زواجون مقواري نزين مقوار دكم مستفعل عليه عينة برتم ترابية تنهزبن صوفات كواس مرانا بعد السوا ندم شيء نذهزبي بتن شبر دكم يفتر نزبرتن صوفن مالتي فانفلت كواس مرانا بعد السوا بستفعل عليه مقدي يتو نزين دكم مستجبر تحبيت أنا استتعزن برتن عندنا شالك بتعمل صبو سهام سايكو نزي تكليت بحال سبت كن هزوم تدعى كيلنا كلنا غير السلام ككوني مالتي قد ميستر إزيا نجي ندول يزولنا تكليت سليه هجي باس شوكواي بسترق الأورو بلانس بيدو وين بوتا دراو ترين لاكاچو اش اش همسكنا هذا تفرر انتاي كالكا لو مشت كافي كالوت نزكور كفوتونا زكول سبات حبزي اكبابي كركباين كلب بزوحات الو برغوال كورني جن زاينت كود كلت سبترا اليوم زسر هوي قال سبن كفوتو يشكر كود كود اكون كود كود يقول كورني جن كمتيا قديمه زنغركم هذا هذا غزي نسا تونترايز فوتو كود يسوي وين قلت سترى اليوم ما نمسك فوتو زيك الكوتيسون ولا توم ابراتوم نكردو واتسكاني اني اديس ابابا ميون اركالي كفلا هاغرات ادمي مولو سريال غن كمنايزي اتوم انتليجنس ايتش ملك بتام سمارت برغت وان كورني أبزين زهالة فاورات مالتات يروم النازل لو دامج بتقان سفر لازم نعمل حقنا يتكلت سيلي ديو
እርግጠኛ አይካ? ህጁን ላይ ካለው እርግጠኛ አይካ? ብርግጽ እዚ ሪፖርትን ናት ይሁ ስተጨበጠ? እንዲያውም ተክሊት ናይ እንታይን ኮም እንኳን ትፈልጥ እንዲካ ብርግጽ ጓድ ሚኒስተር ተክሊት ሰብአይ መቤት ጓልኩም እንኳን ይፈልጥ ስለዲ ጎነ ድማ ምሳኩ ምን ዝራብልጽ ናይ ቀዳማይ ጸላይ እናት አገሩ ዘድሚ ተክሊት ደግሞ ናይ እናት አገሩ ጡብ ነካሽ ጥራይ ዘይኮነ ናይውን አብዙ ውስጥ ቤት ሰበያትዩ ንጓሌ ህማቅ ስለዝገበረን ስለዝበደላን ልክ ከምቶም አዳራርትን ጸራ ቤትም ተታይዙ ተመርቢሩ ፍርድ ቀረብ ህጅም ተክሊት አስመራ ከም ዘሎ አረጋግጽናል። ብዛቡ ግን ችግር የለም። ጌትነት ሙልጌታን አስመራ ስለዘሎ ህጅ ደውለ ክረቦ ባይ ዘ ወይ ይሄጅ ከምዛ አይነት ሪፖርት እንደረከብካ urgently mexican i have brandy wish you were mr ዳም ከታል ከመት ከደልኩም አለ በሁሉ ዝገበርና ያመዝናቲ ከባድ ክትግበር አይተኸል አንሲ ንምንታይ ይረዳኽ እንጸል ዝድለ ዘሎ እዘብ ተሪኻይስ ንዓና ዝስጋ ይኮነ ረዳ ደይ ተቀንጸለ ዳማ መን ከንጸ መንዑ ንድሕር ቀንጺልና ያኩ ኻብኡ ዝገደረ ሰብ ይኽመጸነ ሓደ ሓደ ጊዜ ዕላማኻ ንምዕዋት እትወዝዶም ስጉምታት ኣሎ ንኽምባዕ ረዳ ድላዮም ኩን ዕንድሩ ኣይክንገድፎም ኒና ናይ ሰብ ዝገበን ጸብጺብ ካኸማን ዝውዳእ ኣይኮነ ነውዓሎም ንሱን ሃይሎም ኮይኖም ምስ ረሸንዎ ካብ በዓልቲ ቤቱ ኸይዶም ከነውፅኦ ኢና ኢሎም ኣሽሓት ገንዘብ ወሲዶም ንመሓሪ ከነውፅኦ ኢና ኢሎም ኣሽሓት ግቦ ወሲዶም ኣውፅኦሞ ኸብኮዩ ካብ ሕስወልና ኢሎም ከዓ ካብ ገዝኡ ወሲዶም ኣብ ጽርግያ ርሽኖም ደርብዮም ገዲፎም ንሰመረ በዓልቲ ቤቱ ረዳ ስለ ዝፈትዋ ንሰመረ ኸነውፅኦ ኢና ኢሎም ገንዘብ በሊዖም ኣብ ነብሳ ተጻዊቶም ኮዮም ገዲፎም ናይ ዝበደል ጸብጺብካ ይውዳእኒ ዝኾነ ምህዝና ክነጥፎ ጥራይ ዘለኒ ኣነ እንታይ መልኩ መሲልኩ ነዚኣ ወላ ጥራይ ከተግብራ ዝኽእል ሓቀኻ ኣለዋ ኣብ ገዝኡ ዝኾነ መደብ የዳሉ ንስኹም ድማ ተሓቢኢኹም ጸኒኹም ትዕወትሉ ኩላ እታ ስድራ ክትልከም ንዖም ዘይትልኩም ንሜላ ሓንፅፁ እንታይ መስለካ ሊንጎ ከም ሓሳብ ጽብቕት እያ እዎ ግን ናይታ ስድራ ናብቲ ኸባቢ ዘሎ ህዝቢ ክንሓስብ ኣለና ብዝኾነ እታ መደብ ከይከፈልኩምን ከይፈሸለልኩም ትኽደሉ መንገዲ እንተሎ ሓሰብሉ እዚ ድበኩም ዘሎ ኹናት የርእቶ እዩ ረዳ ግና በዝኾነ በቲ ክቕንፀል ጥራይ ኣይደሎ እንታይ ተተግብር እያ ከም ትፈትውዮን ተፍቅርዮም ይፈልጥ እዩ ግን እዚ ገይርዎ ዘሎ ክህደት በሃገር ደረጃ ይቅርታ ዝግበሩ ኣይኮነን
إذن الطمت يبري ناين قوالين تتصاوتر إذن الطمت يبري إذن كل عمتات نوشت يوت إذن برنيو هجابي إذن أبس مراديو تتعيزو أي تتعزن كابس مرا نادي سابا مجي كمزلو حبري تعلن كم لدل يوم سلا زيفلتين هجي كمزي أبايي أنا يفوتوي تكلتين أي ألمي الناس بجلنا ظلم يكريتك نقبرنا أينك المدينة عبيدين يرون تزكاون أنا نحن تقوالي قبل بوزونا قرات مزقبر كل كينير كنزي كل كابكو تصرنا ووز أي كوين زو كنزي خوي زقل زغي وكي نتاي نكون لاتنا تشعوي تلنا هزي من كاي عقل عم هات انقوالي كالي تكلي تكيل كيل أبايي نزيح ما كنت سبكو زي فلت هات انا ودكو لك اكتب حق زني عني ناكي يوتيكي بكي كم زكل تفلتيكي هزي قلني هاقر دهندت كداي ولكن هناك من يكون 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 هناك من زوم تغريوش فكري يا متحاز بتام يا رجال فاتي مزاكو انجا فكر تايزن ناي يا واتاي ارا برتقوان سوي تحاز ويل هلوتون كونجا داتي انت سوي تو تو بيالو ازن اي نيمرود انت يا ديش لي دالن ول هانتيل بن منال بعد مزا برتين عم صرخ زلنا سرا هذا بريك مركب نايتر جاتنت كم يويلك اندمن والو غارد مينستر اسمعني مستقليت تراكيكم نيركم او تمال بحساب راس بلينا لو ما اديس ابابا كي بزكون هذا اي بنسى كما قاتي ما اي ده عندي منم دانز بحال نغير يلم ازي نيمروت يلنا نيچ نقول زبرنا ابيتنا نابكي ماينا نقولو تصويرنا نيرو اي تردانن غارد مينستر هذه بني مرزج عندك النازنة برا. سبايك والي تكليتي. هج ما يترد عنن. تكليتي تبني وابني. نسيم دوما بني مرز. رجعت أنيه هو. ناتو ناي سيرفيلانس ريبورت. مملو أبيد نهاجا. كل زيد لينا ركيمان. Oh my god. بس كل عام تاتي تساوي تلناينيرو. ناين قوالين تتصاوت لنا بزكونا زي ناين يمروت أباد سوا بالاتنا كنوزين نسكاتكو ما بس مرا مستقلت زكونا زراكب سب بمولو حازو منال باش تقرنا ويودايكو إيش قوال مينيستر إما بيت سفريتا ديا وين كل فريتا ميسكي لبات سيرو تايمو كنجب بزكون انسكاكو بتاعتا تنكو ايش قوال مينيستر ايش
Oh my god! Dandia? زرقوم تجرين كلها تنايت تشاويتل. من تجرين؟ ترقوم نايني مرة تذكرر. إذا تكلت نجارة كارو؟ أو. أنت هديش نجارة ركيبكم ليه؟ It makes sense. ناتي مت متلاكت نساي. من يا نسا؟ بركز مسوني مرة. كلت يوم يوم. من يوم نساتهم؟ تكلت وينن؟ من تكلت؟ تكلت أركنا. سواي جوان منيسا. تكليت نسي نمرة؟ زرقوم تجري نكلها تنايت تساويتن بتليدو ما ناعي نزاويني ناعي متمدي سيدوا أرقد أين أتاديهم؟ هاو أبدي سهابا تفليد هجي نسوها بيال أبدي سهابا أو كوزوين أتي هاويني تبهلس نساناتي هلا في النتي كي هادمت كلا هزا زفلتنا يا سلازي مسلا من هالبات نابلين قونا رادو من كتمال حناتك انو هي تبوك عساب ديو قنت رتنك قال بتعامي هادك اني عصبي ازينا اني مرود مدد كتاكايد كالكالة نانا مكتال زيت اقماما يمسلن وين يا بودي ازرقم تقري ازو كلنا شعبيا مشتر هزنا كداي فلتنا يرنيرن نحن أبزيك من منصانا بكمي تكملنا بكمي يتفعلنا المديب وينيو وينيو ودي Tell it again.